سلام، برنامه اخباری آزادی مستقیما پخش می شود. من مومین احمدی شما را همراهی می کنم. امروز 21 اپریل است. مهمترین گزارش های برنامه: رهبر روحانی کاتولیک های جهان در سن 88 سالگی درگذشت. نگاه به زندگی و کار پاپ فرانسیسک. دادگاه‌های روسیه بیش از 5000 مهاجر را که اکثریت زاده‌های کشورهای سابق شوروی میباشند برای استفاده سندهای قلبکی جزا داده است. به دختر نابالغ نشأه داده او را به تن فروشی مجبور کردند. حالا تلاش دارند که از جوابگری گریزند. وی به دخترم گفته است تو 20000 سوم قرض داری و باید برای برگردانیدن قرض کار کنی. او به فروش دختر شروع کرد. ولی شروع کنیم با خبری از تاجیکستان. دیمان اشرف مشهور با نام دولت بیگ یکی از فعالان ولایت مختار کوهستان بدخشان از زندان آزاد شده است. وی در سال 2013 با گناه تشکیل اتحاد جنایی به ترتیب‌های عمومی، زوراوری به مقابل نماینده حکومت، فرار و تقلب حجت‌ها به 12 سال زندان محکوم شده بود. پیوندانش به بیگناهی او تاکید می‌کردند. زیبا محمد نظرова مادر دیمان اشرف روز 21 اپریل در صحبت تلفنی با رادیو آزادی از شهر خاروق رهایی پسرش را تصدیق کرد، اما تفصیلات نداد که حالا او در چه وضع است و چی نقشه دارد. معلوماتی بیشتری درباره رهایی دیمان اشرف را در سامانه رادیو آزادی بخوانید. صبح 21 اپریل زمانی که پیروان دین نصرانی روز دوشنبه فسحا را جشن می گرفتند، خبر رسید که پیشوای کلیسای کاتولیکی رومانی فرانسیسک در سن 88 سالگی درگذشت. ماه‌های اخیر فرانسیسک از ورم شوش یا پنومونی اذیت می‌کشید و ظاهراً بر این بیماری پیروز شد، ولی صبح امروز واتیکان اعلام کرد که دل او از کار ماند. پاپ فرانسیسک 17 دکبر سال 1936 در بوئنوس آیرس آرژانتین با نام خورخه ماریا برگالیا به دنیا آمده اولین پیشوای کاتولیکی رومانی بوده است که بیرون از قاره اروپا تولد شده است. همکارم کیومرث عطا گزارش می‌دهد. پیشوای کلیسای رومی کاتولیکی فرانسیسک که در دوره رهبریش بیش از 60 دولت را زیارت کرده بود، سفر آخرین خود را در تپه‌های کنار پایتخت ایتالیا به پایان می‌رساند. عادتاً رهبران کلیسای رومی کاتولیکی در واتیکان به خاک سپرده می‌شوند، ولی فرانسیسک خلاف عنعنه عمل کرد. وی هنگام صحبتش با تلویزیون مکزیک در سال 2023 درخواست نموده بود که خاکسارانه در کنار یک کلیسای نزدیکی‌های شهر روم به خاک سپرده شود. خاکساری یکی از صفت‌های فرانسیسک بود. از این رو روحانیان محافظه‌کار که عنعنه‌ها را شدیداً پیروی می‌کردند با او دشمنی داشتند. فرانسیسک در سال 1936 در آرژانتین زاده شده، سال 2013 سر قدرت آمد. وی در تاریخ 1300 ساله کلیسای رومی کاتولیکی اولین پیشوای بود که بیرون از قلمرو اروپا تولد شده است. آن زمان برای اولین بار در 6 عصر گذشته پاپ روم بندیکت 16 از مقامش استعفا داد. فرانسیسک میبایست کلیسای سرشار از اختلاف را به هم آورد و جنجال مربوط با اذیت جنسی پیروان کلیسا از طرف روحانیان را حل و فصل کند. با طلب پاپ فرانسیسک مفتشان قضیه‌های اتهام روحانیان کاتولیک را آغاز نمودند. او دستور داد که هر روحانی گمانبر شده در دسترازی و اذیت جنسی به جوابگری کشیده شود. فرانسیسک از بود و باش در قرارگاه باشکوه پاپ دست کشیده در یک اتاق خاکسارانه مهمانسرای واتیکان اقامت داشت. همچنان فرانسیسک به وظیفه‌های مسئول دینی پیشبری زنان را اجازت داده روحانیان محافظه‌کار را به غضب آورد. اما جانبداران پیشرفت یا به اصطلاح روحانیان پروگرسیو نیز زیاد خوشحال نبودند و بازسازی بیشتر کلیسا را تقاضا می‌کردند. بالاخره فرانسیسک همچون مبارز صلح در یاد خواهد ماند، زیرا بارها به ختم نیزه‌ها در اوکراین، خاورمیانه و دیگر نقطه‌های ناآرام جهان دعوت کرده است. دونالد ترامپ پرزیدنت ایالات متحده آمریکا گفت امیدوار است که این هفته روسیه و اوکراین به سازش میرسند و به جنگ پایان میدهند. او روز یکشنبه 20 اپریل در صفحه‌اش در ترست سوشال نوشت که پس از ختم جنگ همکاری آمریکا با دو کشور به طور بی‌سابقه افزایش خواهد یافت و روسیه و اوکراین رشد خواهند کرد.
روسیه روز 19 اپریل اعلام کرد که به خاطر عید مقدس مسیحیان با نام فوسها 30 ساعت آتش بس اعلان میکند. اوکراین هم گفت اگر روسیه به خاکش حمله نکند سربازانش آتش بس را رعایت خواهند کرد. بسیاری ها امیدوار بودند که آتش بس تمدید می شود. گزارش خبرگزاری رویترز در تقدیم میرزانبی خالقزاد. برخلاف انتظاری ها روز دوشنبه 21 اپریل نه روسیه و نه اوکراین از ادامه یافتن آتش بسی که 30 ساعت ادامه داشت خبر ندادند. دیمیتری پسکوف سخنگوی کرمل به خبرگزاری روسیه تاس گفته است که آتش بس به خاطر عید مقدس مسیحیان روز دوشنبه به پایان رسید و پوتین فرمان دراز کردن مهلت آن را نداده است. ولادیمیر زلنسکی پرزیدنت اوکراین در شبکه‌های اجتماعی گفته است که روسیه پیشنهاد ادامه دادن آتش بس تا 30 روز دیگر و حمله نکردن به خانه ساکنان و انشاءات برقرسانی را نادیده گرفته است. مقامات اوکراین میگویند به هر اقدام روسیه پاسخ برابر میدهند. به تیر با تیر و به آتش بس با اعلان آتش بس پاسخ خواهند داد. روز شنبه پوتین گفت به خاطر عید پاک مسیحیان تا آخر شب یکشنبه به ارتش دستور آتش بس داده است. زلنسکی هم گفت سربازان اوکراین آتش بس را رعایت میکنند. با این وجود در یک روز آتش بس کم و بیش صدای تیرپرانی شنیده شده است. روسیه و اوکراین همدیگر را در نقض آتش بس ایبدار کردند. وزارت دفاع روسیه روز یکشنبه اعلام کرد که شب چند حمله اوکراین را رهگیری کرده است. اوکراین گفت برعکس روسیه عهد شکنی کرد. به ادعای مقامات روسیه ارتش اوکراین 444 بار به مفقع سربازان روس حمله کرده است. مقامات روس ادعا دارند که 900 پرواز بی سرنشین اوکراین را نیز به قید گرفتند. حرفای ولادیمیر زلنسکی پرزیدنت اوکراین خلاف گفته مقامات روس صدا داد. وی گفت که پس از اعلان رسمی آتش بس تا انجام آن روس‌ها بیش از 2900 بار به خاک اوکراین حمله کردند. به گفته زلنسکی روسیه بیشتر در خط جنگ در پاکروفسک و ولایت کورسک آتش بس را نقض کرد. در دوام آتش بس اعلان شده حمله ها کمتر بودند، ولی با این وجود دو جانب با پیشنهاد دلیل های خود از نقض آتش بس گپ زدند. روسیه بیش از 3 سال است که علیه اوکراین می جنگد. دونالد ترامپ پرزیدنت ایالات متحده آمریکا وعده داده است که به این جنگ خونین پایان خواهد داد، جنگی که هزاران نفر در آن کشته و میلیون ها نفر آواره شدند. دادگاه عالی روسیه گفته است که در سال گذشته از همه بیشتر مهاجران را برای داشتن سندهای قلبکی جزا دادند. این نهاد هفته گذشته از کار یک سالش در سمت مهاجرت نتیجه گیری کرده است. با گفته دادگاه بیش از 5000 مهاجر که اکثرشون از کشورهای شوروی سابق بودند با اتهام ساختن سندهای قلبکی جزا گرفتند. حامیان حقوق در گذشته گفته بودند که محض نظام فساد زده روسیه شرایط را برای ساختن حجت‌های قلبکی فراهم کرده است. در عموم دادگاه روسیه نسبت به بیش از 21000 مهاجر قرار و حکم صادر کردند. بیش از 3000 مهاجر با اتهام دست داشتن در خرید و فروش مواد مخدر و زیاده از 3500 مهاجر برای دزدی در این کشور زندانی شدند. سازمان‌های حامی حقوق انسان به اکثر عیب‌نامه‌های مقامات روس نسبت به مهاجران باور ندارند و قرار و حکم‌های دادگاه‌های روسیه را شفاف و عادلانه نمی‌دانند. دادگاه عالی روسیه همزمان گفته است که سال 2024 به طور بی‌سابقه در 10 سال اخیر بیش از 174000 مهاجر را از این کشور اخراج کردند. سال گذشته از اخراج هزاران مهاجر تاجیک از روسیه نیز خبر نشر شده بود. حبیب الله واحدزاده دادستان کلی تاجیکستان گفته بود که سال گذشته بیش از 30000 مهاجر تاجیک از روسیه اخراج شده است. سلام، اگر خط و خبر می‌خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید. حالا رو آریم به قرقیزستان. مادر یک دختر نابالغ شکایت دارد که گروهی متشکل فرزندش را نشأمند کرده سپس به فاحشگی مجبور کردند. اما سرپرستانی به قول این زن قدرتمند کوشش دارند که با هر راه و واسطه مسئولان این عمل جنایی را از جوابگری کنار کشند. این گزارش تلویزیونی نستایش ورمیا را همکارمان زرانگیز نوروزشاه پیشکش می‌کند.
вай 14 сол аст ва инро ба даллаҳо гуфтааст. бо вуҷуди ин онҳо ӯро фурӯхтанд, ба ӯ нашъа ва банк дода ба танфурӯшӣ маҷбур кардаанд. ҳамааш аз дӯстӣ оғоз шуд. тақрибан соли пеш Динора бо оилааш ба як гӯшаи дигари Бишкек кӯчид. дар он ҷо духтари ӯ Олтиной бо духтарони аз худ 10 сол калонтар шинос шуд. духтар ба ҳомиёни ҳуқуқ нақл кардааст ки дар ҷои нав эҳсоси танҳоӣ дошт. рӯзе Олтиной аз хона фирор кард. духтарам танҳо монд ва бо ин духтарҳои далла шинос шуд ва яке аз онҳо Айка гӯё гуфтааст: ман туро таъмин ва нигоҳубин мекунам. ман шиносҳои милиса дорам, ҳама корро бароят мекунам. ҳамин тавр ӯ духтарро ба хонаи худ бурд. пас аз 5 ё 6 рӯз вай ба духтарам гуфтааст: ту 20 000 сом қарз дорӣ ва бояд барои баргардонидани қарз кор кунӣ. ӯ ба фурӯши духтар шурӯъ кард. ба нақли модари Олтиной, духтари ӯро дар хонаи зери назорати муҳофиз нигоҳубин ва бо таҳдид ба танфурӯшӣ маҷбур кардаанд. наврас чанд бор қасди фирор кардааст, вале даллаҳо барои саркашӣ накардан ба ӯ маҷбурӣ нашъа доданд. пулро худи онҳо мегирифтанд, ӯро ба муштариёни гуногун мефурӯхтанд. ӯ мизоҷонро ҳам зорӣ карда гуфтааст ки 14 сола аст, аз онҳо кӯмак хостааст. волидон дар ҷустуҷӯи духтар ба милиса муроҷиат карданд. пас аз чанд моҳ тасодуфан Олтинойро ёфтанд. вай аз ин ҳама хаста шуда аз кор саркашӣ мекунад ва зери зарбу лат қарор мегирад. вай ба онҳо гуфтааст ки аз ошонаи шашум худро мепартояд. ҷанҷол кардааст. ҳамсояҳо шунида милисаро даъват карданд. ӯро латукуб карда ба ҷигару гурдааш задаанд. бо омадани милисаҳо духтарон гурехтанд. вақте духтари ман ҳамаашро нақл кард, онҳоро боздошт намуданд. Олтиной аз оилаи серфарзанд аст. модараш намедонист ки ҳақ доранд вакили дифоъ бигиранд. боздоштшудаҳо вакил доштанд. оилаи духтар танҳо баъди як муддат ба ҳомиёни ҳуқуқ муроҷиат карданд ва маълум шуд ки қонуншикании зиёде сурат гирифтааст. ин тавр нест ки як ё ду нафар ба истисмори духтарони ноболиғ машғул шаванд. ин кори як гурӯҳи созмонёфта аст ки муҳофизу ронандаи худро доранд. наша ҷаллоб доранд ки маводи мухаддир дастрас мекунад. нафаре ҳаст ки ба ҷалби духтарон ва каси дигар ба фурӯши онҳо вобаста аст. яъне ин ба таври занҷираӣ сурат мегирад. ба таъкиди наздикони Олтиной ва ҳомиёни ҳуқуқ, духтар ҳангоми ташхис дар ҳолати бади равонӣ ва ҷисмонӣ қарор дошт. таъсири маводи мухаддир пурра нарафта буд. гумонбарон гуфтанд ки аз синни Олтиной хабар надоштанд ва парвандаи онҳо ба моддаи сабуктар иваз карда шуд. дертар парванда ба 2 бахш тақсим шуд ва ин ба онҳо имкон дод ки аз зиндонӣ шудан халос шаванд. яке аз духтарон ҳоло дар озодӣ аст. додгоҳ ӯро 100 000 сом ҷарима кард. чунин тасаввур мешавад ки додгоҳ дар мурофиаҳои ҷиноятӣ гунаҳгоронро бештар аз кӯдакони ҷабрдида ҳимоят мекунад. вақтҳои охир дар аксар парвандаҳои ҷиноятӣ вобаста ба истисмори шаҳвонӣ ҷинояткорон ё бо ҷарима ё шартан озод мешаванд. яъне вақте расидааст ки мо бояд бонги изтироб занем. қарори додгоҳ Олтинойро нигарон кард. баъд аз эълони ҳукм вай аз хона гурехт. волидон ва милисаҳо ӯро мекобанд. наврас ба ёрии равонӣ ва пизишкӣ ниёз дорад. маводи мухаддир ба сараш осеб расондааст ва ӯ гирифтори бемориҳои венерикӣ ҳам ҳаст. наздикон ва ҳомиёни ҳуқуқ метарсанд ки ҷинояткорон ӯро зудтар пайдо мекунанд. чанд бор хост ки худкушӣ кунад. ман мехоҳам ки онҳоро зиндонӣ кунанд. агар онҳо ба озодӣ бароянд, метавонанд бо кӯдакони дигар ҳам айнан мисли духтари ман рафтор кунанд. ҳоло бунёди Оазиз талош дорад то ба нафари дуввум дар қазияи Олтиной ки дар боздоштгоҳи муваққатӣ ё СИЗО аст ҷазои одилона дода шавад. ҳамчунин талаб доранд ки ширкатдорони дигари ин қазия ҳам ба ҷавобгарӣ кашида шаванд. سپاس که برنامه اخباری آزادی را تماشا کردید. خبرهای کوتاه با عکس و ویدیو در صفحه اینستاگرام و تیک تاک رادیو آزادی نشر می شوند. با رادیو آزادی بودن را فراموش نکنید.